السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وجعلناهم أئمة يهدون بأمرنا وأوحينا إليهم فعل الخيرات وإقام الصلاة وإيتاء الزكاة وكانوا لنا عابدين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ وجعلناهم أئمة۔ خدا فرمان کہ نجیناہم، نجات دات، درن کرتن چرے۔ ابراہیم علیہ السلام را پشپد و رندے آوک دات، چک و اولاد دات، کہول و کٹم دات، درا نیک کرد دات۔ پدا فرمان کہ وجعلناہم ائمہ۔ چہ لوط علیہ السلام بگرے، سیدنا ابراہیم علیہ السلام ببی، ابراہیم علیہ السلام ای چک و اولاد کہ چہ وتی ملک و ڈیہ یلہ دیگ و ہجرت ملک و ڈیہ آرا دیگ بوتاں، یعنی اسحاق و یعقوب علیہم السلام۔ ما ای تمامینانا فرمان کو کہ، فرمان کن کہ و ای تمامینانا ما امام و رہشون و رہبر و رہنما جوڑ، قائد، رہبلد، رہبر، راہ بلد اتنت ہم و راہ بروک اتنت ہم۔ و آیاں چی کو؟ یہدون بامرنا، من اللہ امر حکم مطابق آیاں مردمانا رہشونی دیاں کو۔ ہرچی کرتش من اللہ حکم۔ رسول و نبی یعنی ہمے شان ہے کہ چہ وت آیانا ہچی گون نے۔ اللہ حکم و فرمانانی فرمان براں۔ یہدون بامرنا، مئے حکم مطابق، من اللہ حکم مطابق مردمانی رہشونی، ای آیانی کار۔ و اوحینا الیہم فعل الخیرات، من اللہ فرمان کا آیانی سرا نازل کو نیکیں کرد و کار، ہما کار کہ بنی نوع انسان زندگی جنت و گلزار کنا۔ ایمان، اخلاص، انسانی ہمدردی، انسان خیرواہی، اللہ بندگی تہا وتی زندے گوازینگ، گوں اللہ راست بوگ، اے تمام انسان زندگی تہا نیکیں کاراں کہ انسان زندہ وشتام کن۔ امن، سلامتی، او اے در کار خیراں، بلے مہمترین دو کار جدا ذکر، حالانکہ آ ہم خیریں کارانی تہا شامل ہیں۔ اقام الصلاۃ، ما آیانا حکم دا نماز قائم دارگ، نماز پائبندی ہے، نماز ہما ترتیبی کہ اللہ گیشینتا ہما وقت، پہ جماعت، پہ وقت، پہ فرصت، پہ وتی کلیں رکن و شرطانی پورا کنگ، اے تمامی چیزانی سر۔ پدا نماز چاگرد یک جاہ کن، نزدیک کاری۔ چاگرد کہ نزدیک ہے، گڑا زانگ بی کہ کجا آپ نیست و کجا دیہات نیست۔ کہ تنگے، کہ گژنگے، کہ شپادے، کہ سردرے۔ گڑا آئی پدا علاج کن زکات۔ مالے کہ انسان را اللہ داتا، چہ وتی ہمے مالا اللہ رب العزت رضا خاطرا یک بہری گیشینی تو بے منتا چست کنت و محتاج و وازمندگا را داں۔ توشگی نی کسی ءَ را، کسی ءَ را پچ و پوشاکے نی، کسی ءَ لوگے پرشتا و شر کنگ لوٹی، کسی ءَ را پوشاکے نی، کسی ءَ زمستان ضرورت برابر نہ، کسی ءَ گرمان۔ اشان چہ زکات ذریعہ پورا کن۔ فعل خیرات تہا، نیکیں کار و کردانی تہا، اے دوئیں کار ہنچیناں کہ انسانا یک ٹک و نشانے چیزے کننت و اے جہان تہا یلہ دینت کہ آ وتی اشرف المخلوقات بوگا گڑا کرزی۔ ہمدا کہ ہور توریں یک جاہے، یک حی علی الصلاۃ، حی علی الفلاح، ہر کاری تی یک جنز کاری۔ یہ نہ چاری سیاہی، اسپیتی، سہری، زردی۔ پٹکینے، برزینے، پزورینے، لاگرینے، مالدارے، دولتمندے یا غریبے۔ و زکات مال، زکات و یک حقے خدائی گیشینتگیں، بلے مالے جند و خدائی۔ مال تمام، تمام اللہ ذاتے وتی مالے۔ بلے خیر، مالے وتی زکات ہم ادا کن۔ وكانوا لنا عابدين۔ اللہ فرمان کن کہ اے بندہ مئے عبادت کنوک اتاں۔ من اللہ بندگی دیما اوشتوک۔ آئینی چم، آئینی گوش، آئینی دل، خیال، دماغ پائبند ات۔ آیان اے خیال نیست ات کہ منی دل اے چیزا لوٹی، ما اے ہبرا کنگ لوٹن، ہر چیزے تہ خدائے حکمش چارت۔ اللہ چی گوشی، بس ہبر ہمائے۔ اللہ چی راہے پیش داری، راہ ہمائے۔ اللہ چی حکمے دا، ہما حکم سر و چما۔ عبد معنی چہ وتا بیوس و وتی اختیار و بود و کمالانا دگرے دست دیوک و آیان دگہ کسے نیست بغیر اللہ ذات۔ وكانوا لنا عابدين۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.